بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دەۋەت مەزگىلى ۋە ئۇنىڭ ھەر قايسى باسقۇچلىرى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋەت ئېلىپ بارغان مەزگىلىنى مۇنداق ئىككى دەۋر باسقۇچقا بۆلۈشىمىز مۇمكىن. بۇنىڭ بىرى يەنە بىرىدىن ئالاھىدە پەرقلىنىدۇ. بىرىنچىسى مەككە دەۋرى، تەخمىنەن 13 يىل. ئىككىنچىسى مەدىنە دەۋرى، ساق 10 يىل. ئاندىن ھەر بىر دەۋر بىر قانچە باسقۇچلارنى ئۆز ئىچىگە ئالىدۇ ۋە ھەر قايسى باسقۇچنىڭ ئۆزىگە خاس ئايرىم ئالاھىدىلىكلىرى بار. بۇ ئالاھىدىلىكلەر ئەينى چاغدىكى شەرت-شارائىتلارغا ئىنچىكىلەپ نەزەر سالغىنىمىزدا خېلى روشەن ئىپادىلىنىدۇ. مەككە دەۋرى مۇنداق ئۈچ باسقۇچقا بۆلۈنىدۇ. بىرىنچى، يوشۇرۇن دەۋەت باسقۇچى، 3 يىل. ئىككىنچى، مەككە تەۋەسىدە ئاشكارا دەۋەتكە ئۆتۈش باسقۇچى. پەيغەمبەرلىكنىڭ 4-يىلىنىڭ بېشىدىن 10-يىلىنىڭ ئاخىرىغىچە. ئۈچىنچى، مەككىنىڭ سىرتىدىكى دەۋەت باسقۇچى ۋە دەۋەتنىڭ ھەر قايسى قەبىلىلەرگە كەڭ كۆلەمدە قانات يايدۇرۇلۇشى. بۇ 10-يىلنىڭ ئاخىرلىرىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مەدىنىگە ھىجرەت قىلغانغا قەدەر بولغان ئارىلىقتىكى مەزگىلدۇر. مەدىنە دەۋەت دەۋرىنىڭ ھەر قايسى باسقۇچلىرىنىڭ تەپسىلاتى ئۆز نۆۋىتىدە بايان قىلىنىدۇ. بىرىنچى باسقۇچ، دەۋەت كۈرىشى. 3 يىللىق يوشۇرۇن دەۋەت. ھەممىمىزگە مەلۇم، مەككە ئەرەبلەرنىڭ دىنىي پايتەختى. ئۇلۇغ كەبىنىڭ باشقۇرغۇچىلىرى ۋە بارلىق ئەرەب خەلقىنىڭ نەزىرىدىكى ئاتالمىش مۇقەددەس بۇت ھەيكەللەرگە قارىغۇچىلارنىڭ ھەممىسى مۇشۇ مەككىدە ئولتۇراقلاشقان. شۇڭا بۇ يەردە ئىسلاھات ئېلىپ بېرىپ، ئىدىيە ۋە ئەقىدىنى توغرا يولغا سېلىشتىن ئىبارەت بۇ مەركىزىي نىشانغا يېتىش مەككىنىڭ سىرتىدىكىدىن كۆپ قىيىنغا توختايدۇ. دېمەك، بۇ ئىش ۋاقتىنچە قىيىنچىلىق ۋە توسالغۇلارنىڭ تەسىرىگە ئۇچرىمايدىغان دانا بىر تەدبىرگە موھتاج بولغاچقا، مەككىلىكلەرنى بىراقلا چۆچۈتۈۋەتمەسلىك ئۈچۈن، ئىسلام دەۋىتى دەسلەپتە سەل-پەل يوشۇرۇن ئېلىپ بېرىلىشى ئەڭ ياخشى دانا تاللاش ئىدى. شۇڭا رەسۇلۇللا مۇشۇ ئۇسۇلنى تاللىدى. تۇنجى ئەۋلاد مۇسۇلمانلار. شۇنىسى تەبىئىيكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ دىننى ئاۋۋال ئۆز ئائىلىسى ۋە مۇناسىۋىتى يېقىن دوست-بۇرادەرلىرىگە تەڭلىشى مۇمكىن. شۇڭا ئۇ تۇنجى بولۇپ مۇناسىۋەتلىك كىشىلەرنى، ئۆز ئائىلىسىنى ۋە يېقىن دوست-بۇرادەرلىرىنى، شۇنىڭدەك تونۇش-بىلىشلىرىنى، بولۇپمۇ ئۆز ئىچىدىكى ھەقسۆيەر، ياخشى تەبىئەتلىكى بىلەن تونۇلغان، ئۇلارمۇ رەسۇلۇللاھنى راستچىل، ھەقىقەت ياقلىغۇچى دەپ بىلىدىغان، ۋۇجۇدىدا ياخشىلىقنىڭ ئەسىرى بار بىر قىسىم كىشىلەرنى تاللاپ ئىسلامغا چاقىردى. نەتىجىدە، رەسۇلۇللاھنىڭ ئالىيجانابلىقى، شەخسىيەتسىزلىكى ۋە راستچىللىقىغا شەكلەنمەيدىغان بىر تۈركۈم كىشىلەر بۇ دەۋەتكە تۇنجى بولۇپ ئاۋاز قوشتى. ئۇلار ئىسلام تارىخىدا تۇنجى ئەۋلاد مۇسۇلمانلار دەپ ئاتالدى. ئۇلارنىڭ دەسلەپ ئىپتىگارىدا رەسۇلۇللاھنىڭ ئايالى خەدىچە بىنتى خۇۋەيلىد، رەسۇلۇللاھنىڭ ئازاد قىلىۋەتكەن قۇلى زەيد ئىبنى ھارىس، ئىبنى شۇرەھبىل كەلبى، رەسۇلۇللاھنىڭ تاغىسىنىڭ ئوغلى ئەلى ئىبنى ئەبۇ تالىپ ۋە يېقىن دوستى ئەبۇ بەكرى سىددىقلار مۇسۇلمان بولدى. ئەلى ئىبنى ئەبۇ تالىپ بۇ چاغدا تېخى نارسىدە بالا بولۇپ، رەسۇلۇللاھنىڭ كاپالىتىدە بالا چىراي تۇرۇۋاتاتتى. بۇلار دەۋەت باشلانغان بىرىنچى كۈنىلا مۇسۇلمان بولغانىدى. شۇنىڭدىن كېيىن ئەبۇ بەكرىمۇ دەۋەتكە كىرىشىپ كەتتى. ئۇ خۇش پېئىل، ئاغىنىدارچىلىقى ياخشى، چىقىشقاق تەبىئەت، ئەخلاقلىق، كەڭ قول ئادەم ئىدى. ئۇنىڭ ئۈستىگە ئۇنىڭ پاراسەتلىكى، تىجارەتتىكى ئېپى ۋە شېرىن سۆھبەت ئالاھىدىلىكى ئۇنىڭ قەۋمى جامائەت ئوتتۇرىسىدىكى باردى-كەلدى مۇناسىۋىتىنى قويۇقلاشتۇرغانىدى ۋە ئەل ئارىسىدىكى تەسىرىنى زورايتقانىدى. شۇڭا ئۇ ئۆزىنىڭ سۆھبىتىگە ھازىرلىق قىلىدىغان قەۋمى قېرىنداشلىرىدىن ئىشەنچ قىلالايدىغانلىرىنى ئىسلامغا دەۋەت قىلدى. نەتىجىدە، ئۇنىڭ مەسلەكداشلىرىدىن ئوسمان ئىبنى ئەففان ئۇمەۋى، زۇبەير ئىبنى ئەۋۋام ئەسەدى، ئابدۇراھمان ئىبنى ئەۋف زۇھرى، سەئد ئىبنى ئەبۇ ۋەققاس زۇھرى ۋە تەلھە ئىبنى ئۇبەيدۇللا تەيمى قاتارلىقلار مۇسۇلمان بولدى. ھەممىدىن بۇرۇن مۇسۇلمان بولغان بۇ سەككىز شەخس تارىختا ئىسلام ئاۋانگارتلىرى، يەنى تۇنجى ئەۋلاد مۇسۇلمانلار بولۇپ قالدى. دەسلەپ مۇسۇلمان بولغانلاردىن يەنە بىلال ئىبنى ئەبۇ راباھ ھەبەشىمۇ بار ئىدى. ئۇنىڭدىن كېيىن بۇلارغا ئەگىشىپ، ئىسلام ئۈممىتىنىڭ ئىشەنچلىك ئادىمى ئەبۇ ئۇبەيدە ئامىر ئىبنى جەرراھ، ئەبۇ سەلىمە ئىبنى ئابدۇل ئەسەد، ئەرقەم ئىبنى ئەبۇل ئەرقەم، ئوسمان ئىبنى مەزئۇن ۋە ئۇنىڭ ئىككى قېرىندىشى قۇدامە ۋە ئابدۇللا، شۇنىڭدەك ئۇبەيدە ئىبنى ھارىس ئىبنى مۇتتەلىپ ۋە سەئىد ئىبنى زەيد ۋە ئۇنىڭ ئايالى فاتىمە بىنتى خەتتاب، خەتتاب ئىبنى ئەرەت، بەنى ھۇزەيل جەمەتىدىن ئابدۇللا ئىبنى مەسئۇد ۋە ئۇلاردىن باشقا بىر بۆلەك كىشىلەر مۇسۇلمان بولدى. ئەنە شۇلار قۇرەيش قەبىلىسىنىڭ ھەر قايسى ئايماقلىرىدىن ئەڭ دەسلەپ مۇسۇلمان بولغانلاردۇر. ئىبنى ھىشام بۇلارنىڭ سانىنى 40 كىشى ئىدى دەپ ھېسابلىدى. لېكىن ئۇنىڭ ھېسابىدىكى بەزىلەرنى دەسلەپكى مۇسۇلمانلاردىن ساناشتا بىر ئاز مەسىلە بار. ئىبنى ئىسھاق مۇنداق دەيدۇ: شۇنىڭدىن كېيىن كىشىلەر ئەر-ئايال توپ-توپ بولۇپ ئىسلامغا كىرىشكە باشلىدى. مەككىدە ئىسلام توغرۇلۇق گەپ-سۆزلەر تارقالدى. بارا-بارا ئىسلام ھەققىدىكى پاراڭ كىشىلەرنىڭ سۆز تېمىسىغا ئايلاندى. يۇقىرىقىلارنىڭ ھەممىسى يوشۇرۇن مۇسۇلمان بولغانىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاممۇ ئۇلار بىلەن مەخپىي ئۇچرىشىپ، دىنىي ئەھكاملارنى يوشۇرۇن ئۆگىتىپ تۇراتتى. چۈنكى دەۋەت تېخىچە ئايرىم-ئايرىم شەخسلەر بويىچە يوشۇرۇن ئېلىپ بېرىلىۋاتاتتى. سۈرە مۇددەسسىرنىڭ باش قىسمى نازىل بولۇپ بولغاندىن كېيىن، ۋەھىي ئارقىمۇئارقا نازىل بولۇشقا باشلىدى. شۇ مەزگىللەردە نازىل بولغان ئايەتلەر ۋە سۈرە بۆلەكلىرى ئەينى دەۋرنىڭ تىنچ ۋەزىيىتىگە ماس كېلىدىغان، جۈملە بۆلەكلىرى قىسقا، مۇڭلۇق، ئايرىم پاسىلغا ئىگە، تەسىرلىك ۋە جەزبىدارلىققا ئىگە ئايەتلەر بولۇپ، بۇ ئايەتلەر ئىنسان نەپسىنى پاكلاش، دۇنيادىكى سەتچىلىكلەرگە چېتىلىپ قېلىشتىن سەسكەندۈرۈش، جەننەت ۋە دوزاخنى گويا كۆز بىلەن كۆرگەندەك تەسۋىرلەش قاتارلىقلارنى مەزمۇن قىلغان بولۇپ، مۆمىن مۇسۇلمانلارنى ئۇلار ياشاۋاتقان ئەشۇ جەمئىيەتتىن باشقا بىر مۇھىتقا باشلاپ باراتتى. ناماز. دەسلەپ نازىل بولغان ئايەتلەردە ناماز ئوقۇشقا بۇيرۇلغان ئەمىر-پەرمانلار بار ئىدى. مۇقاتىل ئىبنى سۇلايمان، ئاللاھ تائالا ئىپتىدائىي ئىسلام دەۋرىدە، يەنى ئىسلام دىنىنىڭ دەسلەپكى باشلىنىشىدا ئەتىگەندە ئىككى رەكەت، كەچتە ئىككى رەكەت ناماز ئوقۇشنى پەرز قىلدى. بۇ ھەقتە، ئاخشىمى، ئەتىگىنى پەرۋەردىگارىڭغا تەسبىھ بىلەن ھەمدە ئېيتقىن، سۈرە مۆمىن 55-ئايەتتە دېيىلگەن، دەيدۇ. ئىبنى ھەجەر مۇنداق دېگەن: پەيغەمبەر ئەلەيھىسسالام مىئراجغا چىقىشتىن بۇرۇن ئۆزىمۇ ۋە ساھابە كىراملارمۇ چوقۇم ناماز ئوقۇيتتى. لېكىن مۇسۇلمانلار ھازىر ئادا قىلىۋاتقان بەش ۋاق ناماز پەرز قىلىنىشتىن ئىلگىرى يەنە باشقا ناماز پەرز قىلىنغانمۇ يوق، بۇ توغرىسىدا قاراش ئوخشاش ئەمەس. ئېيتىشلارغا قارىغاندا، شۇ ۋاقىتلاردا كۈن چىقىشتىن بۇرۇن، كۈن پاتقاندىن كېيىن ئادا قىلىش پەرز قىلىنغان ناماز بار ئىكەن. ھارىس ئىبنى ئۇسامە ئىبنى لۇھەيئەدىن، ئۇ زەيد ئىبنى ھارىستىن نەقىل قىلغان ھەدىستە، رەسۇلۇللاھقا ۋەھىي نازىل بولغان دەسلەپكى كۈنلەردە جىبرىئىل ئەلەيھىسسالام كېلىپ، ئۇنىڭغا تاھارەت ئېلىشنى ئۆگەتتى. رەسۇلۇللاھ تاھارەتتىن فارىغ بولغاندىن كېيىن، بىر ئوچۇم سۇنى ئېلىپ، ئەۋرىتىگە چاچتى، دېيىلگەن. بەرا ئىبنى ئازىب ۋە ئىبنى ئابباسلارمۇ شۇ ھەدىسنىڭ مەزمۇنىنى نەقىل قىلغان. ئىبنى ئابباسنىڭ رىۋايىتىدە، مانا بۇ ئەڭ بۇرۇن نازىل بولغان پەرزلەردىن ئىدى، دېيىلگەن. تارىخ ئىبنى ھىشام دېگەن كىتابتا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە ساھابىلەر ناماز ۋاقتى كىرگەندە تاغ جىلغىلىرىغا بېرىپ، ئەل كۆزىدىن يىراق جايلاردا نامازلىرىنى يوشۇرۇن ئوقۇپ كېلەتتى. بىر قېتىم ئەبۇ تالىپ رەسۇلۇللاھ بىلەن ئەلىنىڭ ناماز ئوقۇۋاتقانلىقىنى كۆرۈپ، بۇنىڭ نېمە ئىش ئىكەنلىكىنى سورىغان ۋە ھەقىقىي ئەھۋالنى ئۇققاندىن كېيىن، بۇ ئىككىيلەننى سۇباتلىق بولۇشقا بۇيرۇغان، دېيىلگەن. بۇ ھەقتىكى تولۇقسىز خەۋەر قۇرەيش كاتتىلىرىغا ئاڭلاندى. ئەينى چاغدىكى ۋەقەلىكلەرنىڭ ھەر قايسى تەرەپلىرىگە نەزەر سالغىنىمىزدا، مۇشۇ مەزگىلدە دەۋەت گەرچە مەخپىي، ئايرىم-ئايرىم شەخسلەر بويىچە يوشۇرۇن ئېلىپ بېرىلسىمۇ، قۇرەيش دائىرىلىرى بۇنى ئۇقماي قالمىغان. بىراق ئۇلار بۇنىڭدىن ئارتۇقچە پەرۋا قىلىپ كەتمىگەن ئىدى. مۇھەممەد غاززالى مۇنداق دەيدۇ: ئىسلام دەۋىتى ھەققىدىكى مىش-مىش خەۋەرلەر قۇرەيش دائىرىلىرىغا يەتكەن بولسىمۇ، ئۇلار بۇنىڭغا ئەھمىيەت بېرىپ كەتمىگەن. چۈنكى ئۇلار رەسۇلۇللاھنى ئۇمەييە ئىبنى ئەبۇ سەلت، قەيس ئىبنى سائىد ۋە ئەمرى ئىبنى نەۋفلەرگە ئوخشاش ئىلاھىيەت ۋە ئۇنىڭ ھەقلىرى ئۈستىدە گەپ قىلىدىغان دىن دەۋاگەرلىرىدىن بىرسى بولسا كېرەك، دەپ گۇمان قىلغان. لېكىن ئۇلار دەۋەت خەۋىرىنىڭ ئەتراپقا تاراپ، تەسىرى كېڭىيىپ كېتىشىدىن ئەنسىرەپ، دەۋەت ۋە ئۇنىڭ كۈندىلىك تەرەققىيات ئەھۋالىنى كۆزىتىشكە ۋە بۇ دىنغا كىرگەنلەرگە ئاستىرتىن نازارەت قىلىشقا باشلىدى. ھەش-پەش دېگۈچە 3 يىل ئۆتۈپ كەتتى. ئىسلام دەۋىتى گەرچە شەخسلەر ئارا يوشۇرۇن ئېلىپ بېرىلىۋاتقان بولسىمۇ، شۇنىڭ مابەينىدە ئىسلامىي قېرىنداشلىق ۋە ئۆزئارا ھەمكارلىق ئاساسىدا ئەلچىلىكنى يەتكۈزۈش ۋە ئۇنى ئۆز جايىغا قارار تاپقۇزۇش ۋەزىپىسىنى ئادا قىلالايدىغان بىر تۈركۈم سادىق مۆمىنلەر بارلىققا كېلىپ بولغان ئىدى. شۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئاشكارا دەۋەتكە ئۆتۈشكە، باتىل ئىشلارغا قورقماي قارشى تۇرۇشقا ۋە بۇتپەرەسلىككە قارشى دادىل ھۇجۇم قىلىشقا تەكلىپ قىلىنىپ، ۋەھىيلەر نازىل بولدى. ئىككىنچى باسقۇچ، ئاشكارا دەۋەتكە ئۆتۈش. تۇنجى ئاشكارا دەۋەتكە ئۆتۈش بۇيرۇقى. ئاشكارا دەۋەتكە ئۆتۈش ھەققىدە تۇنجى بولۇپ ئاللاھ تائالانىڭ «يېقىن خىش-ئەقرىبالىرىڭنى ئاگاھلاندۇرغىن» دېگەن ئايىتى نازىل بولدى. قۇرئانى كەرىم، شۇئەرا، 214-ئايەت. مەزكۇر ئايەت نازىل بولغان سۈرە شۇئەرادا ئاۋۋال مۇسا ئەلەيھىسسالام پەيغەمبەر بولغاندىن تارتىپ، ئۇ تاكى بەنى ئىسرائىلنى باشلاپ ھىجرەت قىلغانغا قەدەر ۋە ئۇلارنىڭ فىرئەۋن ۋە ئۇنىڭ قولچىماقچىلىرىدىن قۇتۇلغاندىن تارتىپ، فىرئەۋننىڭ ئائىلە تاۋابىئاتلىرى بىلەن قوشۇپ غەرق قىلىۋېتىلگەنگە قەدەر بولغان بىر قاتار جىددىي ۋە تەسىرلىك ۋەقەلەر جەريانى بايان قىلىندى. بۇ قىسسە مۇسا ئەلەيھىسسالامنىڭ فىرئەۋن ۋە ئۇنىڭ قەۋمىنى ئاللاھ تەرىپىگە دەۋەت قىلىش جەريانىدا بېشىدىن ئۆتكۈزگەن جىمى سەرگۈزەشتلىرىنى ئۆز ئىچىگە ئالدى. مېنىڭچە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشكارا دەۋەتكە ئۆتۈش بۇيرۇقىنى تاپشۇرۇۋېلىش ھارپىسىدا مۇسا ئەلەيھىسسالامنىڭ ۋەقەسىنى بۇنچىۋالا تەپسىلىي بايان قىلىپ كەلتۈرۈشتىكى مەقسەت، پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە ساھابە كىراملار ئاشكارا دەۋەتكە ئۆتكەندە ئۇچرايدىغان قارشىلىق، ئاھانەت ۋە زۇلۇم-سىتەملەر ئالدىدا بۇ قىسسەلەر ياخشى ئۈلگە بولسۇن ئۈچۈن. شۇنىڭدەك، ئۇلار ئاشكارا دەۋەتكە ئۆتۈشتىن ئاۋۋال ئۆز ئىشلىرىغا تولۇق ئىدىيەۋى تەييارلىق كۆرۈپ قويسۇن ئۈچۈن ئىدى. چۈنكى ھەقىقەتنىڭ ئۆز نۇرىنى تولۇق چېچىشى، مۇقەررەر يوسۇندا باتىلنىڭ زۇلۇم-سىتەم قورغانلىرىنى چېقىپ تاشلاش ۋە ئۇلار بىلەن جاپالىق كۈرەش قىلىش ئارقىلىق ئاندىن ئەمەلگە ئاشاتتى. شۇڭلاشقا، بۇنداق ۋاقىتتا مۇسۇلمانلاردا ئەنە شۇ قىيىنچىلىقلارغا نىسبەتەن ئىدىيىسىدە تەييارلىق بولۇشى، ئالدىن ئالا تەۋرەنمەس ئېتىقاد، ئىرادە ھازىرلىشى ئىنتايىن زۆرۈر ئىدى. شۇنىڭ بىلەن بىللە يەنە بۇ سۈرە فىرئەۋن ۋە ئۇنىڭ قەۋمىنىڭ ئېچىنىشلىق ئاقىۋىتىنى تەسۋىرلەش بىلەن بىرگە، نۇھ ئەلەيھىسسالامنىڭ قەۋمى، ئاد ۋە سەمۇد خەلقى، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ قەۋمى، لۇت ئەلەيھىسسالامنىڭ قەۋمى قاتارلىق ئاللاھنىڭ پەيغەمبەرلىرىنى يالغانغا چىقارغانلارنىڭ ۋە ئەيكە ئاھالىلىرىنىڭ بۇ يامان قىلمىشلىرىنىڭ ئاقىۋىتىنىڭ تەسىرىنى ئۆز ئىچىگە ئالغان ئىدى. بۇنى كەلتۈرۈشتىن مەقسەتمۇ، ئەلۋەتتە، پات ئارىدا ئۆز پەيغەمبىرىگە قارىغۇلارچە قارشى چىقىپ، ئۇنى ئىنكار قىلغۇچىلار ئۆز قىلمىشلىرىنىڭ يامان ئاقىۋىتىنى، ھەتتا ئەكسىچەتچىل مەيداندا داۋاملىق چىڭ تۇرۇۋېرىدىغان بولسا، چوقۇم ئاللاھنىڭ قاتتىق جازالىشىغا دۇچار بولىدىغانلىقىنى بىلىۋالسۇن ئۈچۈن ۋە مۆمىنلەر ئۆزلىرىنىڭ كەلگۈسى ئىستىقبالىنىڭ چوقۇم پارلاق بولىدىغانلىقىنى ئېنىق ئايدىڭلاشتۇرۇۋالسۇن ئۈچۈن ئىدى. يېقىن خىش-ئەقرىبالار ئارىسىدىكى دەۋەت. مەزكۇر ئايەت نازىل بولغاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاۋۋال بەنى ھاشىم جەمەتىنى چاقىردى. شۇ ئان ئۇلارمۇ ھازىر بولۇشتى. ئۇلارغا بەنى مۇتەللىپ ئىبنى ئابدۇماناف جەمەتىدىن بىر قانچە ئادەم قوشۇلۇپ يىغىلدى. يىغىن قاتناشچىلىرىنىڭ سانى 45 كىشىگە يەتتى. ئۇلار تولۇقلىنىپ بولماي تۇرۇپلا، ئەبۇ لەھەب سورۇننىڭ كەيپىياتىنى بۇزدى. ئۇ، «بۇ ئولتۇرغانلارنىڭ ھەممىسى سېنىڭ تاغىلىرىڭ ۋە ياكى تاغىلىرىڭنىڭ بالىلىرى. ھە، سۆزلە. لېكىن ھېلىقى يات دىننىڭ گېپىنى قىلغۇچى بولما. شۇنى بىلىشىڭ كېرەككى، سېنىڭ قەۋمىڭ پۈتۈن ئەرەبلەرگە تاقابىل تۇرالمايدۇ. سېنى توسۇشقا مەن ھەقلىق. ئەمما ھازىرچە ئۆز پۇشتلىرىڭ كۇپايە. ناۋادا گېپىمگە قۇلاق سالماي ئۆز بېشىمچىلىق قىلىۋېرىدىغان بولساڭ، پۈتۈن ئەرەبلەر بىر ياقتىن قول چىقىرىپ، قۇرەيشلەر باش بولۇپ، ساڭا قول سالغاندىن كۆرە، ئۆز جەمەتىڭنىڭ سېنى توسقىنى تۈزۈك. مەن ئۇرۇق-تۇغقانلىرىڭغا سېنىڭدەك بالا-قازا ئېلىپ كەلگەن ئادەمنى كۆرمىگەنمەن» دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام جاۋاب قايتۇرماي جىم تۇردى ۋە سورۇن ئەھلىمۇ تارقاپ كېتىشتى. شۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېلىقى جەمەتداشلىرىنى يەنە بىر قېتىم قايتا چاقىرىپ سۆز قىلدى. ئۇ سۆزىدە، «جىمى ھەمدۇسانا ئاللاھقا خاستۇر. مەن ئۇنىڭغا ھەمدۇسانا ئېيتىمەن. ئۇنىڭدىن مەدەت ۋە ياردەم تىلەيمەن. ئاللاھقا ئىمان كەلتۈرىمەن ۋە ئۇنىڭغا تەۋەككۈل قىلىمەن. گۇۋاھلىق بېرىمەنكى، ئاللاھ يەككە-يېگانە ۋە شېرىكى يوقتۇر» دېدى. ئاندىن مۇنداق دېدى: «چوقۇم ھەرقانداق بىر قەۋمنىڭ ئەلچىسى ئۆز قەۋمىگە يالغان سۆزلىمەيدۇ. يەككە-يېگانە ئاللاھ بىلەن قەسەمكى، ئۇنىڭدىن باشقا ئىلاھ يوقتۇر. مەن ئاللاھنىڭ سىلەرگە ئالايىتەن پۈتۈن ئىنسانلارغا ئۈممەتەن ئەۋەتكەن ئەلچىسىدۇرمەن. ئاللاھ بىلەن قەسەمكى، سىلەر گويا ئۇخلىغاندەك ئۆلىسىلەر، ئويغانغاندەك تىرىلىسىلەر، قىلغان-ئەتكەن نامە-ئەمەللىرىڭلاردىن ھېساب ئېلىنىسىلەر. ھېسابتىن كېيىن ئورنۇڭلار مەڭگۈلۈك جەننەتتۇر ۋە ياكى مەڭگۈلۈك دوزاختۇر، خالاس» دېدى. بۇنىڭغا قارىتا ئەبۇ تالىپ ناھايىتى ياخشى پوزىتسىيە بىلدۈردى. ئۇ مۇنداق دېدى: «ساڭا ياردەمدە بولۇش بىز ئۈچۈن شەرەپ. بىز سېنىڭ نەسىھىتىڭنى ئاۋۋال قوبۇل قىلىمىز. سۆزۈڭگە چىن پۈتىمىز. مانا، سېنىڭ بوۋاڭنىڭ ئەۋلادلىرى جەم بوپتىمىز. مەن ئۇلارنىڭ بىرى بولۇش سۈپىتىم بىلەن سەن ياقتۇرىدىغان ئىشلارغا ئالدىرايمەن. سەن ئۆز ئىشىڭغا راۋان بولغىن، ئەزبىرايى خۇدا، مەن سېنى مەڭگۈ قوغدايمەن ۋە ھىمايە قىلىمەن. بىرلا ئىش، ئاتام ئابدۇلمۇتتەلىپنىڭ دىنىدىن ئايرىلىشقا كۆڭلۈم ئۇنىمايۋاتىدۇ.» ئۇنىڭ كەينىدىن ئەبۇ لەھەب يەنە ئېغىز ئېچىپ، «يا ئاللاھ، بۇ سەتچىلىكنى! ئۇنى باشقىلارنىڭ توسقىنىدىن كۆرە ئۆزەڭلار توسساڭلار بولمامدۇ؟» دېدى. بۇنىڭغا جاۋابەن ئەبۇ تالىپ، «ئاللاھ بىلەن قەسەمكى، بىز ھاياتلا بولىدىكەنمىز، ئۇنى جان تىكىپ قوغدايمىز» دېدى. سورۇن ئەھلى غۇلغۇلا ئىچىدە تارقاپ كېتىشتى. سەپا تېغىدا سادا. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشكارا دەۋەتكە ئۆتكەن ئەھۋالدا، تاغىسى ئەبۇ تالىپ ئۇنى قانات ئاستىغا ئېلىپ ھىمايە قىلىدىغانلىقىغا تولۇق ئىشەنچ قىلغاندىن كېيىن، ئۇ بىر كۈنى ساپا تېغىغا چىقىپ، «يا ساباھا!» دەپ توۋلىدى. سەباھە ساداسى دۈشمەن ھۇجۇمى، ھەر خىل تۇيۇقسىز ئاپەت ۋە مۇھىم خەۋەر يەتكۈزۈش ئۈچۈن توۋلىناتتى. بۇ سادانى ئاڭلىغان قۇرەيش ئايماقلىرى تەرەپ-تەرەپتىن يىغىلىپ كەلدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنى تەۋھىدكە ۋە ئۆزىنىڭ ئاللاھنىڭ پەيغەمبەرلىكى ئىكەنلىكىگە ئىمان كەلتۈرۈشكە ۋە قىيامەت كۈنىنىڭ بەرھەقلىكىگە ئىشىنىشكە چاقىردى. ئىمام بۇخارىي بۇ قىسسىنىڭ بىر قىسمىنى ئىبن ئابباس رازىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىپ مۇنداق دېگەن: «يېقىن خىش-ئەقرىبالىرىڭنى ئاگاھلاندۇرغىن» دېگەن ئايەت نازىل بولۇۋىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ساپا تېغىغا چىقىپ، «ئى بەنى فىھرى جەمەتى، ئى بەنى ئەدى جەمەتى!» دەپ قۇرەيش ئايماقلىرىنى بىر-بىرلەپ چاقىردى. قۇرەيش ئاممىسى يىغىلدى. ھازىرلىق قىلالمايدىغانلار نېمە ئەھۋال ئىكەنلىكىنى ئۇقۇش ئۈچۈن ئادەم ئەۋەتتى. بۇلارنىڭ ئىچىدە ئەبۇ لەھەبمۇ بار ئىدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام سۆز قىلىپ، ئەي قۇرەيش جاماسى، ئېيتىپ بېقىڭلارچۇ، ئەگەر مەن دۈشمەن ئاتلىق قوشۇنى تاغ ئارقىسىدا سىلەرگە ھۇجۇم قىلماقچى بولۇۋېتىپتۇ دېسەم، مېنىڭ گېپىمگە چىن پۈتەمسىلەر؟ دېدى. ئۇلار بىردەك، شۇنداق، سېنىڭ گېپىڭگە چىن پۈتىمىز، سېنىڭ سەمىمىي، راستچىل ئىكەنلىكىڭگە ئىشىنىمىز، دېيىشتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇنداق بولسا، مەن سىلەرنى قاتتىق ئازابتىن ئاگاھلاندۇرغۇچىمەن، دېۋىدى. ئەبۇ لەھەب، ئى ھالاك بولغۇر، بىزنى مۇشۇنى دەپ يىغدىڭما؟ دېدى. بۇ چاغدا ئەبۇ لەھەبنىڭ ئىككى قولى قۇرۇپ كەتسۇن، ئەمەلدە قۇرۇپ كەتتى. ئۇنىڭغا ئېرىشكەن نەرسىلىرى ئەسقاتمىدى. ئۇ لاۋۇلداپ تۇرغان ئوتقا، يەنى دوزاخقا كىرىدۇ. ئۇنىڭ ئوتۇن توشۇغۇچى، يەنى سۇخەنچى خوتۇنىمۇ لاۋۇلداپ تۇرغان ئوتقا كىرىدۇ. ئۇنىڭ بوينىدا مەھكەم ئېشىلغان ئارغامچا بولىدۇ، دېگەن سۈرە نازىل بولدى. ۋە ئىمام مۇسلىم بۇ قىسسىنىڭ يەنە بىر تەرىپىنى ئەبۇ ھۇرەيرە رازىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىپ مۇنداق دېگەن: بۇ ئايەت يېقىن خىش-ئەقرىبالىرىڭنى ئاگاھلاندۇرغىن، دېگەن ئايەت نازىل بولغاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام شەخسلەر بويىچە ۋە كوللېكتىپلەر بويىچە چاقىرىپ، ئى قۇرەيش جامائەسى، ئۆزۈڭلارنى دوزاخ ئازابىدىن قۇتقۇزۇڭلار. ئى ئىبنى كەئب جامائىتى، سىلەرمۇ ئۆز-ئۆزۈڭلارنى دوزاخ ئازابىدىن قۇتقۇزۇڭلار. ئى قىزىم فاتىمە، سەنمۇ ئۆزۈڭنى ئاللاھنىڭ ئازابىدىن قۇتقۇزغىن. ئاللاھ بىلەن قەسەمكى، مەن سىلەرگە ئاللاھنىڭ ئازابىدىن ھېچ نەرسىگە ئارا تۇرالمايمەن. ئارىمىزدا ئۇرۇق-تۇغقانچىلىق مۇناسىۋىتى ئۆز يولىدا ئېلىپ بېرىلىدۇ. مانا بۇ ئەڭ يۇقىرى پەللىگە يەتكەن جاراڭلىق تەبلىغ ساداسى ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ سادا ئارقىلىق ئۆزىنىڭ ئەڭ يېقىن ئۇرۇق-تۇغقانلىرىغا ئىلاھىي ئەلچىلىكنى راست دەپ چىن پۈتۈش ئوتتۇرىمىزدىكى ئۇرۇق-تۇغقانچىلىق مۇناسىۋىتىنىڭ مۇھىم ھالقىسىدۇر. ئەرەبلەردە ھازىر چىڭغا چىققان ئەسەبىيلىك، يەنى تەرەپۋازلىق ئاللاھنىڭ دەرگاھىدىن نازىل بولغان ئاگاھلاندۇرۇش ھارارىتىدە ئېرىپ تۈگىدى، دېگەننى جاكارلىدى. ھەقنى جاكارلاش ۋە مۇشرىكلارنىڭ قارشىلىق كۆرسىتىشى. ھەق ئاۋازىنىڭ جاراڭلىق ساداسى مەككە تەۋەسىدە داۋاملىق ياڭرىماقتا ئىدى. ئاخىرى ئاللاھ، ساڭا بۇيرۇلغاننى، يەنى پەرۋەردىگارىڭنىڭ ئەمرىنى ئاشكارا ئوتتۇرىغا قويغىن. مۇشرىكلارنىڭ مەسخىرىلىرىگە پەرۋا قىلمىغىن، دېگەن ئايەت نازىل بولدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنىڭ شېرىك خۇراپاتلىرىنىڭ ۋە ئۇنىڭ ئاساسسىز ئەپسانىلىرىنىڭ ئەپتى-بەشىرىسىنى ئېچىپ تاشلاشقا كىرىشتى ۋە بۇت ھەيكەللەرنىڭ ھەقىقىي ماھىيىتىنى ۋە ئۇنىڭ نەقەدەر قەدىر-قىممەتسىز نەرسە ئىكەنلىكىنى ئوچۇق-ئاشكارا ئوتتۇرىغا قويدى. بۇتلارنىڭ ئاجىز، كېرەكسىز بىر نەرسە ئىكەنلىكىنى ئەمەلىي مىساللار بىلەن چۈشەندۈردى. بۇتلارغا سېغىنىش، بۇتلارغا چوقۇنۇشنى ئۆزى بىلەن خۇدا ئوتتۇرىسىدا ۋاسىتە قىلىۋالغانلارنىڭ ئاپئاشكارا ئازغۇنلۇقتا ئىكەنلىكىنى روشەن دەلىل-پاكىتلار بىلەن بايان قىلدى. گويا چاقماق گۈلدۈرمامىسى تىنچ ھاۋا بوشلۇقىنى زىلزىلىگە كەلتۈرگەندەك، مۇشرىكلارنىڭ ئازغۇنلۇقىنى ۋە بۇتقا چوقۇنۇشنىڭ ھاماقەتلىكىنى ئاشكارا جاكارلاش مەككىلىكلەرنىڭ غەزەپ ئوتىنى لاۋۇلدىتىۋەتتى. ۋە ئۇلار بۇنىڭدىن بەكلا تاسادىپىيلىق ۋە غەيرىيلىك ھېس قىلىشىپ، ئومۇميۈزلۈك ئىنكار قىلىشقا باشلىدى. قۇرەيشلەر بۇ ئۇشتۇمتۇت يۈز بەرگەن يېڭى بۇرۇلۇشنى توسماقچى بولدى. چۈنكى بۇنداق قىلمىغاندا ئۇلارنىڭ كونا ئەنئەنىۋى مىراسلىرى خەۋپكە ئۇچرايتتى. قۇرەيشلەر تەدبىر قوللانماقچى بولدى. چۈنكى ئۇلار بىر ئاللاھتا ئىمان كەلتۈرۈپ، كۆپ ئىلاھلارغا قارشى تۇرۇش ۋە مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ پەيغەمبەرلىكىگە ئىمان كەلتۈرۈپ، قىيامەت كۈنىنىڭ ھەق ۋە راستلىقىغا ئىشىنىش دېگەننىڭ مەنىسى ئادەم ئۆزىنىڭ جېنى ۋە مال-مۈلكىدىن ئەركىن ئىختىيارى بولمايدىغان دەرىجىدە بۇ نىداغا مۇكەممەل بويسۇنۇش ۋە ئۆزىنى تەلتۆكۈس ئاتاش دېگەنلىكتۇر. ئېنىقراق قىلىپ ئېيتقاندا، بۇ مۇشرىكلارنىڭ دىنىي تۇڭغا ئورىنىۋېلىپ، پۈتۈن ئەرەبلەر ئۈستىدىن يۈرگۈزۈۋاتقان خوجايىنلىق ئورنىنى يوقىتىش، ئاللاھ ۋە ئاللاھنىڭ پەيغەمبىرىنىڭ رازىلىقى ئۈچۈن ئۆز نەپسىنىڭ راھەت-پاراغىتىدىن ۋاز كېچىش دېگەنلىكتۇر. شۇنداقلا يەنە ئاتا-بوۋىلىرىدىن قالغان باتىل ئەقىدە، بۇزۇق كۆز قاراشلاردىن ئۈزۈل-كېسىل ۋاز كېچىپ، ئۆزلىرىنىڭ روھىي، ئىجتىمائىي، ئىقتىسادىي، سىياسىي ھالەتلىرىدە ئۈزۈل-كېسىل ئۆزگىرىش ھاسىل قىلىش دېگەنلىكتۇر. بۇ يەنە تۆۋەن، ئوتتۇرا تەبىقىدىكىلەر ئۈستىدىن ئوينىتىدىغان قانلىق قامچىسىنى توختىتىش ۋە ئەتە-ئاخشام توختىماي ئۆتكۈزۈۋاتقان گۇناھ-مەسىيەتلەردىن قول ئۈزۈش دېگەنلىكتۇر، دېگەنلەرنى ئېنىق تونۇپ يەتكەن ۋە بۇ ئۇقۇملارنى ناھايىتى روشەن ئېنىق چۈشەنگەن ئىدى. شۇڭا ئۇلار ئۆز ۋۇجۇدىدىكى ئۇلۇغلۇق ۋە ياخشىلىقنىڭ تەسىرىدىن ئەمەس، بەلكى ئايەتتىكى، بەلكى ئىنسان كەلگۈسى ھاياتىدا ئەزۋەيلىمەكچى بولىدۇ، دېگەن مەنا بولغانلىقى ئۈچۈن ئۇلارنىڭ ھوقۇق ئىمتىيازلىرىنى تۆۋەنلىتىپ قويىدىغان ۋە بۇ ھوقۇق ئىمتىيازلاردىن ۋاقىتلىق تۆۋەن چۈشۈرگۈچى يېڭى ۋەزىيەتنى زادىلا قوبۇل قىلغۇسى كەلمىدى. قۇرەيشلەر يۇقىرىقىلارنى ناھايىتى ئوبدان تونۇپ يەتتى. لېكىن ئۇلار ئىنسانىي پەزىلەت ۋە ئەخلاقىي كامالەتتە ئەڭ يۈكسەك دەرىجىدە ئۈلگە بولالايدىغان قەۋمى جامائەت ۋە ئەجدادلار تارىخىدا تەڭدىشى يوق ئەڭ ئىشەنچلىك، ئەڭ راستچىل ۋە ئەڭ سەمىمىي بىر ئەرگە قارىتا نېمە دەپ ئېۋەن قويالىسۇن؟ ئۇلار نېمە قىلارىنى بىلەلمەي ھەيران قېلىشتى. ئۇلار ھەقىقەتەن ھەيران قېلىشقا تېگىشلىك ئىدى. ئۇلار ئۇيان ئويلاپ، بۇيان ئويلاپ، كۆپ تەپەككۇر قىلغاندىن كېيىن، ئاخىرى رەسۇلۇللاھنىڭ تاغىسى ئەبۇ تالىپنىڭ قېشىغا كېلىپ، ئۇنىڭدىن جىيەن ئىنىسىنىڭ ھەرىكىتىنى چەكلەشنى تەلەپ قىلماقتىن باشقا يول يوق ئىكەنلىكىنى تونۇپ يەتتى. شۇڭا ئۇلار ئۆزلىرىنىڭ بۇ تەلىپىگە جىددىيلىك ۋە ھەققانىيەت لىباسىنى كىيدۈرۈپ، ئەبۇ تالىپقا، مۇھەممەدنىڭ بۇ ئىلاھلىرىمىزنى تاشلاشقا دەۋەت قىلىشى، بۇ ئىلاھلىرىمىزنىڭ پايدا-زىيىنى ۋە كۈچ-قۇدرىتىنىڭ يوقلۇقىنى سۆزلەپ يۈرۈشى، ئاشۇ ئىلاھلىرىمىزنى قاتتىق ھاقارەتلىگەنلىك ۋە ئەيىبلىگەنلىك. مۇشۇ دىنغا ئېتىقاد قىلىپ كەلگەن نەچچە ئەۋلاد ئەجدادلىرىمىزنى ئازغۇن گۇمراھلار دېگەنلىك ۋە ئۇلارنى ئەقىل-پاراسەتسىز دەپ قارىلىغانلىق، دەپ قاراشتى-دە، شۇ ئان تەشكىللىنىپ ئەبۇ تالىپنىڭ قورۇسىغا كەلدى. قۇرەيش ئەلچىلىرى ئەبۇ تالىپ قورۇسىدا. ئىبنى ئىسھاق مۇنداق دېگەن: قۇرەيش مۆتىۋەرلىرىدىن بىر نەچچە ئەرباب ئەبۇ تالىپنىڭ قورۇسىدا پەيدا بولدى. ئۇلار ئەبۇ تالىپقا، ئى ئەبۇ تالىپ، سەن بىلىسەن، سېنىڭ قېرىندىشىڭنىڭ ئوغلى، يەنى مۇھەممەد ئەلەيھىسسالام بىزنىڭ ئىلاھلىرىمىزنى قاپسىپ تىللاۋاتىدۇ. دىنىمىزنى ئەيىبلەپ، بىزنى ئەقىل-ئىدراكسىز بىر نەرسىگە، ئاتا-بوۋىلىرىمىزنى ئازغۇنلۇققا چىقىرىۋاتىدۇ. ئۇنى ياكى ئۆزۈڭ توسىغىن، ياكى بىزنىڭ توسۇشىمىزغا يول قويغىن. چۈنكى سەنمۇ بىز تەرەپتە، ئۇنى توسۇش ئىشىنى ئۆزىمىز بىر تەرەپ قىلىمىز، دېيىشتى. بۇ چاغدا ئەبۇ تالىپ ئەلچىلەرگە چىرايلىق گەپلەر بىلەن ئۆزرىخاھلىق ئېيتىپ ياندۇردى. ئۇلارمۇ قايتىپ كېتىشتى. پەيغەمبەر ئەلەيھىسسالاممۇ ئاللاھنىڭ دىنىنى تەشۋىق قىلىش ۋە تەۋھىد دەۋىتىنى قانات يايدۇرۇشنى بۇرۇنقىدەكلا داۋاملاشتۇرۇۋەردى. ھاجىلارنى دەۋەتكە قۇلاق سېلىشتىن چەكلەش توغرىسىدىكى كېڭەش يىغىنى. مۇشۇ كۈنلەردە قۇرەيش دائىرىلىرى باشقىچە بىر غەمگە پاتتى. سەۋەبى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشكارا دەۋەتكە ئۆتكىنىگە بىر قانچە ئاي بولمايلا ھەج مەۋسۇمى يېقىنلاپ كەلدى. قۇرەيشلەر ھەر قايسى ئەرەب قەبىلىلىرىنىڭ ھەج ئۆمەكلىرى پات ئارىدا مەككىگە يېتىپ كېلىدىغانلىقىنى بىلەتتى. شۇڭا ئۇلار مۇھەممەد ئەلەيھىسسالام ھەققىدە مۇۋاپىق بىر پىتنە-ئىغۋا سۆز تېمىسى تارقىتىپ، بۇ دەۋەتنىڭ ھاجىلار ئارقىلىق پۈتۈن ئەرەبلەرگە تاراپ كېتىشىنىڭ ئالدىنى ئېلىش كېرەك، دەپ قارىدى. شۇنىڭ بىلەن ئۇلار مۇشۇ سۆزدە بىرلىككە كېلىۋېلىش ئۈچۈن ۋەلىد ئىبنى مۇغىرەنىڭ ئۆيىگە جەم بولۇشتى. ۋەلىد ئۇلارغا، بۇ ھەقتە ھەممىڭلار بىر پىكىرگە كېلىڭلار. گېپىڭلار بىر يەردىن چىقسۇن. بىرىڭلار يەنە بىرىڭلارنى يالغانغا چىقىرىدىغان ياكى بىرىڭلارنىڭ سۆزىنى يەنە بىرىڭلار رەت قىلىدىغان ئىش بولمىسۇن، دېدى. ئۇلار، سەن دېگىن، دېيىشتى. ۋەلىد، ياق، ئۆزەڭلار دەڭلار، مەن ئاڭلاپ باقاي، دەپ تۇرۇۋالدى. ئۇلار، كاھىن دەيلىمىكىن، دېۋىدى. ۋەلىد، ياق، ئاللاھ بىلەن قەسەمكى، ئۇ كاھىن ئەمەس. بىز كاھىنلارنى جىق كۆرگەن. ئۇنىڭ دېگەنلىرى كاھىنلارنىڭ قېلىپلاشقان سۆز-ئىبارىلىرى ۋە سەجئىي قاپىيىلىرىگە ھەرگىز ئوخشىمايدۇ، دېدى. ئۇلار، ئۇنداقتا ساراڭ دەيلى، دېيىشكەنىدى. ۋەلىد، ياق، ئۇ ساراڭ ئەمەس. بىز ساراڭ، مەجنۇن بولغانلارنى كۆرگەن. ساراڭلارنىڭ روھىي ھالىتىنىڭ قانداق بولىدىغانلىقىنى بىلىمىز. مۇھەممەد ساراڭلاردەك بوغۇلۇپ، ئېگىز-پەس سۆزلەپ يۈرمەيدۇ، دېدى. ئۇلار، ئەمىسە شائىر دەيلى، دېۋىدى. ۋەلىد، نەدە شائىر بولسۇن؟ بىز شېئىر تۈرلىرىنىڭ قوشاق، قاپىيە، غەزەل، نەسر، ئاددىي ۋە مۇرەككەپ ۋەزىنلىرىنىڭ ھەممىسىنى بىلىمىز. ئۇنىڭ دېگەنلىرى ھەرگىز شېئىر ئەمەس، دېدى. ئۇلار، ساھىر دەيلى، دېۋىدى. ۋەلىد، ئۇ دېگەن ساھىرمۇ ئەمەس. بىز كۆپلىگەن ساھىرلارنى ۋە ئۇلارنىڭ سېھىر ئويۇنلىرىنى كۆرگەن. مۇھەممەدنىڭ ئىشى ئۇلارنىڭ دەم سېلىش ۋە بەند قىلىش ئىشلىرىغا ھەرگىز ئوخشىمايدۇ، دېدى. ئۇلار، ئەمسە نېمە دەيمىز؟ دېگەنىدى. ۋەلىد، ئاللاھ بىلەن قەسەمكى، ئۇنىڭ گېپىنىڭ بىر خىل ھۇزۇر-ھالاۋىتى بار. ئۇنىڭ ئەسلى يىلتىزى بىر. تارماق شاخچىلىرى گويا باغنىڭ باراقسان نوتىلىرىدۇر. ئۇنىڭ ھەققىدە نېمىلا دېمەڭلار، ھامان چېنىپ قالىدۇ. شۇڭا ئۇنىڭغا بىر ئاز يېقىن كېلىدىغان سۆز ساھىر دەڭلار. ئۇ سېھىرگەرگە ئوخشاش ئاتا-بالا، ئەر-ئايال، قان-قېرىنداش ۋە يۇرت-مەھەللە ئارىسىغا نىزا-ئارازلىق سالىدىغان گەپ-سۆزلەرنى ئېلىپ كەلدى، دېدى. شۇنىڭ بىلەن سورۇن قاتناشچىلىرى شۇ بويىچە ئىش كۆرىدىغان بولۇپ تارقىلىشتى. باشقا رىۋايەتلەردە ۋەلىد يىغىن ئەھلىنىڭ ھەممىسىنىڭ سۆزىنى رەت قىلىپ چىققاندىن كېيىن، ئۇلار ۋەلىدكە، دەل جايىدا چۈشىدىغان گەپ بولسا، سەن دېمەمسەن؟ دېيىشكەن. شۇنىڭ بىلەن ۋەلىد، ماڭا بىر ئاز مۆھلەت بېرىڭلار، مەن بۇ ھەقتە ئويلىنىپ كۆرەي، دېگەن ۋە بىردەم بېشىنى تۆۋەن سېلىپ، خىيال سۈرۈپ ئولتۇرغاندىن كېيىن، سورۇن قاتناشچىلىرىغا يۇقىرىقى سۆزنى قىلغان. ئاللاھ ۋەلىد ھەققىدە مۇددەسسىر سۈرىسىدە 11-ئايەتتىن 16-ئايەتكىچە نازىل قىلىپ، بۇ ئايەتتە ۋەلىدنىڭ ئويلىنىپ كۆرۈش ئەھۋالىنى تەسۋىرلەپ مۇنداق دەيدۇ. ئۇ پەيغەمبەر ۋە قۇرئان ھەققىدە ئويلاندى. قۇرئان ۋە پەيغەمبەر توغرۇلۇق نېمە دېيىشنى پىلانلىدى. ئاندىن ئۇ قارىدى. لەنەت بولسۇنكى، ئۇ قانداق پىلانلىدى. يەنە لەنەت بولسۇنكى، ئۇ قانداق پىلانلىدى. ئاندىن قوشۇمىسىنى تۈردى ۋە چىرايىنى پۈرۈشتۈردى. ئاندىن ئىماندىن يۈز ئۆرۈدى. پەيغەمبەرگە ئەگىشىشتىن تەكەببۇرلۇق بىلەن باش تارتتى. بۇ كالامۇللا ئەمەس، پەقەت ئۆگىتىلگەن سېھىردۇر، بۇ پەقەت ئىنسان سۆزىدۇر، دېدى. يىغىن بۇ قارارنى ماقۇللىغاندىن كېيىن، دەرھال ئىجرا قىلىشقا كىرىشتى. شۇنىڭ بىلەن قۇرەيش دائىرىلىرى ھاجىلار كېلىدىغان ھەرقايسى يول ئېغىزلىرىغا چازا توساقلارنى قۇرۇپ، ئۆتكەن-كەچكەنلەرنىڭ ھەممىسىنى توختىتىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رازى بولۇشقا تاپلىدى ۋە ئىش-ھەرىكەتلىرىنى سەلبىي تىللار بىلەن تونۇشتۇردى. بۇ خىزمەتنى مەسئۇل بولۇپ ئىشلىگۈچى يەنىلا ئەبۇ لەھەب ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئادەتتە ھەج مەۋسۇملىرىدا ئۇكاز ۋە مەجىننە بازارلىرىدا ھەرقايسى قەبىلە ۋە ئايماقلارنىڭ ياتاق ئۆتەڭلىرىگە بېرىپ، ئۇلارنى ئاللاھ تەرەپكە چاقىراتتى ۋە ئۇلارغا قۇرئان ئوقۇپ بېرەتتى. مۇشۇنىڭ ھەممىسىدە ئەبۇ لەھەب رەسۇلۇللاھنىڭ كەينىدە لالما ئىتتەك سۆرىلىپ يۈرۈپ، «بۇنىڭ گېپىگە كىرمەڭلار، بۇ دېگەن ئۆز دىنىدىن ۋاز كەچكەن ئازغۇن كاززاپ» دەپ ئېغىزىنى پوق قىلىپ يۈرەتتى. دەل مۇشۇ ئەھۋال ئەرەبلەرنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە ئىسلام دىنى توغرۇلۇق ئاڭلىغان ئۇققانلىرىنى ئۆز يۇرتلىرىغا ئېلىپ كېتىشكە تۈرتكە بولدى-دە، نەتىجىدە ئۇزۇن ئۆتمەي بۇ توغرىدىكى گەپ-سۆزلەر پۈتۈن ئەرەب دۇنياسىغا پۇر كەتتى.